السلام عليكم جماعة الباك، أهلا وسهلا ومرحبا بكم في فيديو جديد وفي البارتي الثانية من لي زانتيغرال. دونك في البارتي هذايا باش نخدموا لي بروبريتي دو لانتيغرال وباش نعملوا دي زابليكاسيون باش نشوفوا كيفاش نحسبوا دي زانتيغرال اون يوتيليزون لي بروبريتي اللي باش نشوفوهم مع بعضنا. قبل ما نبداو الكور نتاع اليوم نعلمكم انه ان شاء الله ابارتير من 29 مارس ان شاء الله كيما عملناه ديجا، كيما خدمت عملناه مع جماعه الباك، ان شاء الله باش نخدموا دي سيونس لايف غراتويت في المات. ولي سيونس هذوما باش يكونوا على القناه الثانيه على اليوتيوب، مش على الشين هذه باش يتخدموا، باش نخدموهم على دوزيام شين في اليوتيوب. دونك دوزيام شين اسمها بيتا لايف سنتر، دونك مازال ديجا كعملتها، وباش نخلي لكم اللين نتاعها تحت الفيديو هذايا، دونك في الديسكريبسيون تحت الفيديو هذايا. دونك تدخلوا للشين وتعملوا ابوني، تعملوا اكتيفاسيون تاع لي نوتيفيكاسيون، وان شاء الله باش نهبط ان فيديو نحط فيه لي دات نتاع لي سيونس لايف. دونك مش المات برك، دونك لي سيونس لي لايف مش باش يكونوا في المات برك. دونك ان شاء الله باش تكون فما دي سيونس اون لايف مات و انفورماتيك فرونسي انجلي لي زوبسيون زاد l'allemand والايطاليان ودي ماتير اخرين. دونك ان شاء الله السنه باش يكون بروغرام تري ريش. نعاود لكم لي لايف مش باش يكونوا في الشين هذايا، دونك لي شين هذه باش نقعد نهبط فيهم دي فيديو، لكن لي لايف باش يكونوا في القناه الثانيه بيتا لايف سنتر. دونك تدخل في اللين اللي تلقاه في الديسكريبسيون تحت الفيديو هذايا، تدخل الشين تعمل ابوني وتعمل تاكتيفي لي نوتيفيكاسيون. به دونك نرجع للسيونس نتاع اليوم. دونك باش نشوفوا في الدوزيام بارتي لي بروبريتي دو لانتيغرال. دونك كان تتذكروا عملنا في البروميير بارتي ليكزيستونس دون انتيغرال، شفنا وقتاش اون انتيغرال اكزيست وفيني، وشفنا كيفاش نحسبوا اون انتيغرال à l'aide d'une primitive. دونك باش نبدا avec des rappels. دونك الرابيل الاولى، si f est continu sur l'intervalle fermé AB, alors l'intégrale de f de x dx de a à b existe et finie. دونك حكينا فيه هذايا وخدمنا دي اكزامبل. دونك باش نبينوا انه الانتيغرال هذايا existe et finie، يكفي اني نبين ان الفونكسيون اللي في وسط الانتيغرال f de x تكون continue sur l'intervalle AB. Deuxième rappel, soit f une fonction continue sur un intervalle i, a et b deux réels de i, on note grand f une primitive de petit f sur i, alors l'intégrale de f de x dx من a لل b est égale. donc نحطوا donc باش نحسب الانتيغرال هذايا، donc يلزمني نطلع قبل une primitive de petit f de x sur l'intervalle ab. البريميتيف هذه نحطها entre deux crochets كالعاده بين a et b. donc كي باش نحسبها نعوض من الاول x par b، donc grand f de b نحط ان سيني موان، ومن بعديك نعوض ال x par a، donc موان grand f de a. donc هذا الكل خدمناهم في البارتي الاولى في لي زانتيغرال، واللي معناتها ما حضرش معانا البارتي الاولى باش نخلي لك زاد اللين نتاع لا بروميير بارتي دي زانتيغرال في الديسكريبسيون تحت الفيديو هذا. باش نتعداو تويكا للي بروبريتي دو دي زانتيغرال. فوالا دونك باش نبدا بالبروبريتي الاولانيه. دونك soit f et g de fonction continue sur un intervalle i باش ناخذ 3 réels A, B et C. Donc A, B et C sont 3 réels de l'intervalle I. Donc la première propriété est l'intégrale de f de x dx. Donc les bornes لهنا هما A و A، donc عندي لهنا نفس les bornes، donc هذايا égal à 0. باش نعملوا une petite démonstration. donc باش نخرج من الانتجرال f de x dx من A لل A. donc نذكركم مرة أخرى بالفورمول دو calcul d'une intégrale. donc باش نطبق الفورمول هذه اللي بالاحمر. donc supposons que grand f de x هي une primitive de petit f de x. donc je نحط grand f de x entre deux crochets. البورن inférieur a والبورن supérieur زاد a، donc خاطر من a لل a. donc j'applique cette définition. donc باش نعمل grand f de a moins grand f de a. donc grand f de a moins grand f de a est égal à 0. donc اول propriété كي يبداو les deux bornes égaux، donc le valeur ou le résultat de l'intégrale est égal toujours à 0. Deuxième propriété, donc l'intégrale de f de x dx من a لل b. donc là je suppose وقتاش تبقى الفورمول هذه البروبريتي هذه وقت اللي البورن a تكون اكبر من b. هو en général كي باش نحسب une intégrale لازم البورن supérieur b، البورن الفوقانيه b تكون اكبر من a. donc لازم b تكون supérieur
AA supérieur ou égal à A. Donc لهنا je suppose انه ال A هي اكبر من ال B مش ال B اكبر من A. donc في الكا هذيا نجم نقلب لي بورن. donc ال A تولي بورن supérieur وال B تولي بورن inférieur بشرط اني نخرج سيني موان البرا. اوكي donc باش نعملوا une petite démonstration pour cette propriété. donc en effet donc باش نخرج من الانتجرال الاولاني donc l'intégrale de f de x dx من A لل B et j'applique cette formule, ok? Et j'applique cette formule. Donc, كالعادة, je suppose que grand f de x est une primitive de petit f de x. Donc, je نحط grand f de x entre deux crochets بين ال A و ال B. بعديك باش نقول اللي هذيا est égal à grand f de B moins grand f de A. وبعديك باش نخرج un signe moins en facteur. Donc, je نحط en facteur un signe moins. Donc, كي نحط en facteur un signe moins باش تولي grand f de A moins grand f de B, ok? Donc, moins entre parenthèses grand f de A moins grand f de B. donc نطبق توا الفورمول هذيا بالعكس. donc grand f de A moins grand f de B donc est égal à grand f de x entre deux crochets بين ال B وال A. ok donc بين ال B وال A. donc نطبق هذيا على الانتجرال. donc باش نلقى هذيا هي الانتجرال de f de x dx من ال B لل A. donc باش نلقى moins l'intégrale de f de x dx البورن اللوطانية B والبورن الفوقانية تولي A. voilà donc l'intégrale de f de x dx من A لل B est égal à moins l'intégrale de f de x dx من B لل A. كيما نعاود ونقولها انه نطبقوا الفورمول هذيا كي يعطيك انتجرال انه البورن السوبيريور B يكون inférieur لل A. نشوفوا troisième propriété. donc بالطبيعة كي نكملوا لي بروبريتي نتاعنا باش نخدموا دي ابليكاسيون. معناتها باش نشوفوا كيفاش نحسبوا دي انتجرال en utilisant ces propriétés. donc troisième propriété اللي هي الريلاسيون دو شارج. donc l'intégrale de f de x dx بين ال A وال B est égale l'intégrale f de x dx من A لل C plus l'intégrale de f de x dx من C لل B. نلاحظوا لهنا انه البورن سوبيريور نتاع الانتجرال الاولى هي C والبورن انفيريور نتاع الانتجرال الثاني هي C. دونك عباره هنا باش تعمل سامبليفيكاسيون بالدياغونال C. دونك لهنا عندي 2 C في الدياغونال باش يصير لهم اون سامبليفيكاسيون باش تقعد لي البورن انفيريور A والبورن سوبيريور B. فوالا دونك نجموا نطبقوا الفورمول هذايا في دي كونديسيون معينين. باش نعملوا كيف اون preuve, une démonstration. donc باش نخرج لهنا من السوم نتاع les deux intégrales. donc باش نخرج من السوم هذايا. donc je vais appliquer pour chaque intégrale cette définition. donc pour l'intégrale الاولاني donc كالعاده je suppose انه grand f de x هي le primitif de petit f de x. donc je نحط لهنا grand f de x entre deux crochets بين ال A و C ولهنا grand f de x entre deux crochets بين ال C وال B وباش نعمل السوم بيناتهم كيما هكايا. دونك نحل تويكا لي كروشي بالقاعده الثانيه هذيا. دونك هذيا باش تولي غراند اف دو سي موان غراند اف دو ا بلس غراند اف دو بي موان غراند اف دو سي. باهي نحي لي بارونتيز. دونك ما يتبدل حتى شيء كي نحي لي بارونتيز خاطر عندي لهنا ان سيني بلس قبل البارونتيز الثاني. دونك ايغال غراند اف دو سي موان غراند اف دو ا بلس غراند اف دو بي موان غراند اف دو سي. دونك نلاحظ لهنا انه غراند اف دو سي موان غراند اف دو سي فما سامبليفيكاسيون. دونك باش تقعد لي غراند اف دو بي موان غراند اف دو ا والا موان غراند اف دو ا بلس غراند اف دو بي سي لا ميم شوز. Donc, on a vu que grand f de b moins grand f de a est égal à cette intégrale. Donc, grand f de b moins grand f de a est égal à l'intégrale de f de x dx من a لل b. Donc, نلقاو le résultat l'oulané, l'équivalence l'oulané. Donc, هذه propriété 3. Donc, نتعدى للكاتريام والديرنيير بروبريتي قبل ما نشوفوا les applications. Donc, هذه فورمول مهمة برشا في les applications وفي الكالكول نتاع الانتجرال بصفة عامة اللي هي propriété de linéarité. Donc, لهنا اش تقول propriété؟ تقول انه l'intégrale de alpha fois f de x plus bêta fois g de x dx avec alpha et bêta de réel. هذه نجم نحلها الانتجرال هذيا خاطر عندي لهنا اون سوم. دونك اول حاجه في الانتجرال نجم نحل السوم معناتها نجم نقسم لي سوم واي كوفيسيون ريال مضروب في فونكسيون معناتها كي نو ديبون با دو اكس نجم نخرجه لبرا. دونك معناتها هذيا الكل باش تولي الفا لبرا فوا الانتجرال من ا لل بي دو اف دو اكس دي اكس فوالا بلس كيف بيتا c'est un réel qui ne dépend pas de x, donc plus bêta al barra fois l'intégrale de g de x dx. Voilà, donc هذه la formule de linéarité.
دونك باش نعمل كالعاده اون بتيت ديمونستراسيون. دونك باش نخرج لهنا من الممبر الثاني نتاع ليكيفالونس. فوالا دونك j'applique كالعاده cette définition de l'intégrale. دونك لهنا الانتجرال الاولاني f de x dx من ال a لل b باش نحطو entre deux crochets. دونك grand f de x entre deux crochets بين ال a وال b. وكيف كيف لهنا دونك لهنا je suppose انه grand g de x est une primitive de petit g de x نحطها entre crochets بين ال a وال b. دونك الكروشيه الاول باش يولي grand f de b moins grand f de a. bien sûr فما الفا لبرا بلس بيتا نحل parenthèse grand g de b moins grand g de a. donc je نلقى alpha parenthèse grand f de b moins grand f de a plus bêta نحل un parenthèse grand g de b moins grand g de a. donc نعمل لهنا développement بالالفا ولهنا باش نعمل développement بالبيتا. donc alpha fois grand f de b moins alpha fois grand f de a plus bêta fois grand g de b plus moins bêta fois grand G de A. donc اللي فيهم ال A باش نحطهم مع بعضهم واللي فيهم ال B باش نحطهم مع بعضهم. donc alpha fois grand F de B plus bêta fois grand G de B moins alpha fois grand F de A moins bêta fois grand G de A. باهي donc لهنا شو نلاحظوا انه البارتي الاولانيه بالطبيعه لهنا حطيت ان سيني موان خرجته اون فاكتور. اوكي دونك لهنا موان اون فاكتور نحل بارونتيز باش تولي لهنا سيني بلس. دونك نلاحظ لهنا سي جابليك سيت فورمول باش نلقى لهنا باش نلقى الاف معناتها في بلاصه الاف دو اكس الفا فوا اف دو اكس بلس بيتا فوا جي دو اكس. معناتها عباره هذا الكل نحطو اونتر كروشي معناتها باش نحط اونتر كروشي الفا فوا غراند اف دو اكس plus bêta fois grand G de x بين ال A و ال B. donc باش نلقاو finalement l'intégrale اللولاني بالكل. هذوما les 4 propriétés avec les démonstrations. باهي بالنسبة لي démonstrations ما تستحقهمش réellement في les exercices. أما باهي باش تعرف كيفاش قاعدين نطلعوا فيها الفورمول. اللي يهمنا comment appliquer ces propriétés pour calculer des intégrales. هذايا باش نشوفوه تويك. باش نبدأ avec le premier exemple. donc باش ناخذ une intégrale I1 est égale donc l'intégrale de racine carrée de x carré moins 1 donc les deux bornes de 2 donc dx bien sûr. donc لهنا واضح اني باش نطبق اول بروبريتي خاطر عندي لهنا a égale à b عندي نفس les bornes. donc première propriété تقول كي يبدا عندي intégrale de f de x dx بين ال a وال a نحطها ديريكتومون ايجال ا 0. دونك لهنا عندي نفس البورن 2 عباره عندي a ايجال ا b ايجال ا 2. دونك هذيا ديريكتومون ايجال ا 0 كار a ايجال ا b ايجال ا 0. دونك عندك نفس البورن ديريكتومون تحط 0 وما تعمل حتى كالكول. نتعدى الدوزيام اكزومبل. donc I2 est égal à l'intégrale de 2x carré moins x plus 1 بين ال 0 وال moins 1. donc dx معناتها x appartient للانترفال 0 moins 1. ما نجمش نحكي لهنا على الانترفال 0 moins 1. par contre نجم نقول انترفال moins 1 0. donc واضح لهنا انه les deux bornes مقلوبين. donc البورن inférieure لهنا هي الكبيره اللي نورمالمون تكون هي الصغيره. اوكي دونك لهنا وعندي لهنا اون فونكسيون بولينوم دو سكوند دوغري. دونك اول حاجه لهنا لازمني نقلب لي بورن. اوكي خاطر البورن الكبيره لازمها تكون الفوق. واضح. دونك ماذا بيا لهنا نحط الزيرو الفوق والموان اللوطه. دونك لهنا باش نستعمل لا دوزيام بروبريتي. دونك نخرج ان سينيو موان لبرا ونقلب لي بورن. دونك باش نلقى موان لانتيغرال من موان 1 ل 0 دو 2x كاري موان x بلس 1 دي x. به لهنا طبقت سيت دوزيام بروبريتي. الغاس نتاع الكالكول هو الكلاسيك هو اللي خدمناه في البارتي الاولى نتاع لي زانتيغرال. دونك لهنا قبل ما نبدا نحسب الانتيغرال هذايا مثالش باش نعمل ايتاب مره برك ديجا باش نخدمها باش نبين ليكزيستونس دو سيت انتيغرال. علاش سيت انتيغرال اكزيست اي فيني. اوكي دونك نعرفوا البروبريتي اش تقول. دونك باش يكون انتيغرال اكزيست فيني لازم الفونكسيون في وسط الانتيغرال تكون كونتينيو سور الانترفال موان 1 0. دونك لهنا سي جو بوز اف دو اكس ايجال 2x كاري موان x بلس 1. دونك نعرفوا انه الفونكسيون اف هي فونكسيون بولينوم اي توت فونكسيون بولينوم اي كونتينيو سور توت ار en particulier sur l'intervalle fermé moins 1 0. donc بما انه f continue sur l'intervalle moins 1 0 donc l'intégrale نتاعنا i2 existe et fini.
Ben, donc, باش نحسب l'intégrale هذايا لازمني نطلع une primitive, au moins une primitive de la fonction f de x. ولهنا سي سامبل خاطر f de x هي fonction polynôme وشفنا برشا مرات في لي فيديو السابقة كيفاش نطلع l'ensemble des primitives d'une fonction polynomiale. Donc, grand f de x, donc, باش نعاود نكتب لكم لهنا les deux formules نتاع les primitives des fonctions polynomiales. Donc, لهنا عندي 2 fois x puissance 2. Donc, 2 هي constante مضروبة في fonction x puissance 2. Donc, 2 باش نخليها لبرا. Une primitive de x puissance 2 باش نطبق عليها الفورمule 2. Donc, نعمل x puissance 2 plus 1 sur 2 plus 1 معناتها x puissance 3 sur 3. اوكي دونك خدمناها برشا مرات. دونك باش نلقى 2 fois x puissance 3 sur 3. Même chose لهنا pour x معناتها x puissance 1 donc n égale à 1. Donc باش نلقى x puissance 2 sur 2 donc moins x puissance 2 sur 2. Donc plus 1 لهنا 1 هي constante. Donc باش نطبق لهنا الفورمule الاولى نتاع الكونستانت. Donc كي نعوض ال a par 1 donc باش نلقى 1 fois x 1 fois x معناتها x donc plus x. وقلنا انه في les intégrales c'est pas la peine انه ناخذوا الكونستانت خاطر الكونستانت on va la supposer égale à 0. نجم تبدل الكونستانت باي نومبر اخر ابار 0 انت حر لكن الزيرو ديما هو اسهل نومبر. Donc finalement لقينا une primitive de petit f de x, grand f de x égale à 2x au cube sur 3 moins x carré sur 2 plus x plus constante اللي خذيناها en particulier égale à 0. دونك نتعدى تويكا للكالكول نتاع الانتجرال نتاعي. دونك باش نخدم لهنا بالانتجرال الثاني اوكي بعد ما طلبت لي بورن دو الانتجرال. دونك نحط انتر كروشي غران اف دو اكس بين موان 1 و 0 فوالا وبعديكا باش نعوض الاكس بار 0 بار لا بورن سوبيريور ونحط ان سيني موان ونعوض الاكس بار موان 1 وبطبيعه الحال كما قلنا السيني موان باش نخلوه لبرا. Donc, on dit un signe moins le barre. Donc, on a x par 0. Donc, 2 fois 0 au cube sur 3. Moins 0 au carré sur 2. Plus 0. Moins. Donc, on a un signe moins à la formule. Donc, on a x par moins 1. Donc, 2 fois moins 1 au cube sur 3. Moins 1 au carré sur 2. Plus moins 1. Donc, هذه الكلها égale à 0. Donc, باش تقعد لي moins 2 sur 3. Moins 1 demi. Moins 1. Ok? Voilà. دونك لهناش عندي لهنا عندي موان وموان دونك هذه زيرو ما عندها حتى قيمه في العمليه نتاعنا. دونك عندي موان وموان معناتها بلوس دونك باش تقعد لي جوست موان دو تيغ موان ان دومي موان 1. دونك نوحد المقامات المقام هو 6 دونك باش تولي موان 4 sur 6 موان 3 sur 6 موان 6 sur 6 ايغال موان 13 sur 6. فوالا هذا دوزيام اكزامبل طبقنا فيه من الاول دوزيام بروبريتي دو الانتجرال ومن بعديك طبقنا الفورمول الرئيسيه البرانسيبال اللي نحسبوا بها اون انتجرال. نشوفوا troisième exemple i3 égale l'intégrale de 2 sur x puissance 2 moins 3 fois racine carrée de x plus 1. donc les bornes de l'intégrale هما 1 et 3 dx. donc شنو نلاحظوا لهنا؟ donc نلاحظ في الانتجرال هذايا انه عندي la somme de deux fonctions. donc الفونكسيون f de x 2 sur x carré moins 3 racine carrée de x plus 1 elle s'écrit sous la forme d'une somme. donc الفونكسيون الاولى هي 2 sur x au cube والفونكسيون الثانيه 3 fois racine carrée de x plus 1. نعاود السوستراكسيون طرح هي عباره على سوم. donc وفي كل سوم عندي ان كوفيسيون باش ما نخرجوا لبرا. donc لهنا 2 ولهنا 3 اوكي. donc لهنا باش نطبق لا بروبريتي دو لا لينياريتي. donc عباره لهنا باش تولي دونك لهنا عندي 2 sur x carré عباره 2 fois 1 sur x carré دونك 2 باش خرجها لبرا ولهنا عندي 3 fois racine carrée de x plus 1 دونك 3 باش خرجها برا الانتجرال وفي نفس الوقت باش نقسم السوم هذه ل 2 انتجرال. دونك باش نلقى 2 fois l'intégrale من 1 ل 3 de 1 sur x carré dx moins 3 باش خرجها لبرا l'intégrale من 1 ل 3 de racine carrée de x plus 1 dx. دونك طبقت الفورمول نتاع لا لينياريتي. به donc لهنا عندي deux intégrales. donc chaque intégrale باش نحسبه en appliquant la formule باش نطبق الفورمول principale نتاع الكالكول des intégrales. معناتها لازم يكون عندي une primitive نتاع 1 sur x carré et une primitive de racine carrée de x plus 1. donc هذوما les deux formules نتاع les primitives نذكركم بهم. donc لهنا عندي 1 sur x carré وانا نعرف une primitive de moins 1 sur x carré هي 1 sur x. donc لهنا soit نضرب الفونكسيون 1 sur x carré par un signe moins وبالطبيعه par un signe moins ثاني خاطر moins في الموان يقال 1 والا
من هذايا نجم نقول انه ان بريميتيف دو 1 سور اكس كاري هي موان 1 سور اكس. دونك خليني مثال باش نضرب في سيني موان مرتين. دونك باش نبدا بالانتغرال الاولاني، دونك ضربت 1 سور اكس كاري فوا ان سيني موان وفوا ان سيني موان مره ثانيه، خاطر موان في الموان ايكال 1، والسيني الثاني سيني موان الثاني خرجته لبرا خاطرو كونستانت. بالنسبه للثانيه باش نطبق عليها الفورمول او بريم فوا راسين كاري دو او. دونك لهنا عندي راسين كاري دو او، دونك الاو هي اكس بلس 1 والديريفي نتاع اكس بلس 1 ايت ايكال 1. دونك ما يبدل حتى شيء كي نضرب هذه فوا 1. دونك الفونكسيون الثانيه elle s'écrit bien sous la forme u prime fois racine carrée de u avec u de x est égal à x plus 1. Donc j'applique la première formule. Une primitive de moins 1 sur x carré هي 1 sur x، donc on met 1 sur x entre deux crochets بين ال 1 و 3. وفي الثانية une primitive de u prime fois racine carrée de u هي 2 tiers u racine carrée de u. معناتها une primitive de racine carrée de x plus 1 هي 2 tiers fois x plus 1 fois racine carrée de x plus 1. Donc هذه racine carrée de u avec u égale à x plus 1. Donc نلقى moins 3 نحل crochet. Ok, donc elle est u prime bien sûr. Donc je mets moins 3, on le crochet, 2 tiers fois u, il y a x plus 1 fois racine carrée de u, racine carrée de x plus 1, les bornes bin 1 ou 3. Donc نجي للكروشيه الاول نعوض الاكس بار 3 ومن بعد نحط ان سيني موان ونعوض الاكس بار 1. الموان 2 نخليها لبرا باش نحل بالطبيعه بار دو بارونتيز كيف لهنا. دونك باش نلقى bien sûr لهنا نجم نعمل simplification pour simplifier les choses. دونك لهنا عندي 3 و 3 تصير simplification باش تقعد لي موان 2. دونك نتعدل الديابول اللي من بعده فوالا وصلنا لهنا. دونك لهنا باش نعوض الاكس بار 3 ونحط ان سيني موان ونعوض الاكس بار 1. دونك موان 2 parenthèse 1 sur 3 moins 1 sur 1. بعديك moins 2 fois bien sûr, donc moins 2 fois, donc نعوض x par 3, moins 2 fois 3 plus 1 racine carrée de 3 plus 1. باش نحط ان سيني موان وبما انه عندي موان برا دونك باش تولي بلوس، والا خدمها واحده كيما تحب. دونك نجم تخلي موان لهنا تحط بارونتيز كبير وتحط ان سيني موان، والا كيما عملت انا ديريكتومون نحيت لي بارونتيز. دونك بلوس 2 نعوض الاكس بال 1 1 plus 1 fois racine carrée de 1 plus 1 واللي بقى الكل هو des simples calculs. Donc 1 tiers moins 3 sur 3 تجي moins 2 tiers, donc moins 2 fois moins 2 tiers. Donc لهنا 3 plus 1 4, donc moins 2 fois 4 moins 8 fois racine carrée de 4 plus 2 fois 2 2 fois 2 4 fois racine carrée de 2. Donc لهنا moins fait moins tous les plus, donc 4 tiers, donc moins 16 racine carrée de 2, donc moins 16 bien sûr. Donc, moins 16, pardon. Donc, racine carrée de 4 égale à 2. Donc, moins 8 fois 2 égale moins 16. Plus 4 racine carrée de 2. نعاود لواحد المقامات لهنا. Donc, المقام المشترك هو 3. Donc, 16 fois 3 تجي 48. Donc, 4 moins 48 تجي moins 44 sur 3. Plus 4 racine carrée de 2. Voilà, on a appliqué des différentes propriétés pour calculer des intégrales. Donc, les propriétés, يعاونونا انه نعملوا simplification les expressions les intégrales pour par la suite appliquer الفورمول والديفينيسيون principale باش نحسبوا les intégrales نتاعنا.